جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش ہوسن، نال ول بھی ہوسن اور اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ اج جیڑا نا رمضان نے مہینے نا آخری جمعہ، تے سارے بھیناں بھراواں کی ساڑی طرفوں رمضان نا جمعہ آخری مبارک۔ تے ویسے تے جمعے اچھنے جانے رہنے، کہ اس جمعے آخری جمعہ ہے، اس تو بعد پھر جیڑا جمعہ رمضان وچ نہیں اچھن گیا۔ تے بھینو بھراؤ، اس لے میں اپنے قبرستان وچ پہنچی ہاں پوٹھے، تے میں انٹرو اتھا مارنا تے جانا اساں کتھے ہے جی، بنگش پوٹھے چ۔ ادھر جانا آ، کسے بندے آکھیا سی اتھا ویڈیو بنانی ہے، اتھا جانا ویڈیو بنانی ہے۔ اج نی ویڈیو کیاں، اج میں روز بھیناں بھراواں کی خوراک دسی دسی نا، کھانے دسی دسی بور ہوئے وے، افطاریاں دسی دسی بور ہوئے وے، تے چلو اج کوئی نواں دسنے آں سسٹم سارا۔ تے ہن دعا شعا منگی رہے ہیں، پھل شل باہی رہے ہیں۔ ہن انہاں مسے فون کیتا، مسے نیٹ بھی مسے آن کیتا، تے انہاں میسج کیتا اسی جی اچھو۔ تے ہن او لسا بیٹھے، لسا تو انہاں کی فون کرنا، او اپنے گراں جیسن، اتھے اپنی ویڈیو بناسن۔ تے بھینو بھراؤ، اجے نی ویڈیو بڑی مزے نی ہونی ہے، مس نہ کرے۔ کہ او اپنا لقمان آخنا ہونا، مس نہ کرے، اج ویڈیو بڑی مزے نی ہونے آلی ہے۔ اج واقعہ ویڈیو بہت مزے نی ہونے آلی ہے۔ اک تے دھپ بھی ہے، صحیح چمکنی بھی، سورج سوے نیزے پر سمجھو اک آیا وا، سورج ماما ہے تکی سکنے ہو۔ باقی ویو تساں تکی سکنے ہو، ماشاءاللہ بہت پیارا ہے، ہریالی ہریالی ہے۔ تے ہور 10 دیہاڑے رہے تے کنکاں جیڑیاں نے تیار ہوئی جاسن، عیدیوں بعد فوراً انہاں کی ہتھ پئی جاسی انشاءاللہ۔ تے جنوں سوہنے رب نے کرم کیتا، سالاں نا راشن سارے بھیناں بھراواں نوں جنہاں جنہاں فصل رہے توڑ چڑھی جاسی۔ اگے بوجھے سی ڈیم نی بھی پوزیشن تھوڑی جی تیز ہے، کیا پتہ ہن ڈیم کیا کرنا۔ تے بھیناں بھراؤ ہن جلنے آں اتھے پوٹھا بنگش وچ، باقی بھیناں بھراواں کی اتھے نا ویو کرانے آں تے انشاءاللہ بہتر ہوسی۔ جی بھیناں بھراؤ، آخر کار میں پہنچی آں، تساں بایا سی نا پوٹھا شیر پہنچی آں۔ پوٹھا شیر جیڑا ساڑا اتھی سابقہ پوٹھا شیر نا بازار پوٹھا، اس گراں وچ اٹھی آں۔ اس گراں وچ تساں ویڈیو پہلی دفعہ ماڑی تکسو، اگے تساں نہیں تکی۔ اتھے تکی سکنے پرانے مکان جیڑے بنتے سن، اس نے دسنے سن سب پرانے جیڑے ڈیم نی وجہ سوں اجڑی پجڑی گئے سارے۔ چوارا قدیمی پرانا چوارا بھی ہے۔ اتھے نا اک بھائی ہوراں کی سدیا سی نال، میں تھوڑا تساں حوالہ بھی دسو جے اے کس نا کس نا مکان ہے، کس نا کس نا چوارا۔ اے چوارا تکی سکنے بھینو تے بھراؤ، کتنا پرانا چوارا، ڈیزائنی چوارا سی۔ تکیا نہیں نا، ماشاءاللہ۔ اے تو بن بھی تکی سکنے ہو۔ اے اتھے کچن ہونا سی، ٹھیک ہے۔ اے تکو۔ اگے سارے کھڑتے علمدار ہیں، انہاں سلام دعا کرنے، انہاں کو پوچھنے، انہاں نے سابقہ گراں تے انہاں نہیں ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ علمدار جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ یہ جڑا چوارا ہے، اس نے حوالے سے کیا بانے ہو؟ یہ سر ساڑی مغل برادری ہونی سی اتھے۔ اچھا۔ مغلاں نے گھر سن، یہ کوئی چار پنج گھر سن۔ اچھا۔ مغل مطلوب ہوئی گیا، مغل علی پہلوان ہوئی گیا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، اور یہ مغلاں نے چاچے تائے جی بہت سارے سن، پنج گھر سن۔ اچھا۔ تے اتھے رہنے ہونے سن، ہن پانی چڑھی گیا، کہ جنگلے گیٹ، کہ جی کنکرا گیٹ، مغل مطلوب۔ اجڑی پجڑی گئی تو ڈیم نی وجہ سے۔ ڈیم جو لگا جناب، ساری تباہی نکلی گئی۔ چوارا کتنا پرانا آیا؟ بہت عرصہ ہوئی گیا جی جناب، میں تک ہماری تے 41، 42 سال عمر ہے۔ اچھا۔ لیکن اس تو پہلے نہیں کوئی چوارا۔ اس نے 100 سال تو اپر ہی سی، تھلے نہیں ہونا۔ تھلے نہیں ہے، بڑا پرانا ہے۔ یہ بھائی 100 سال تو کی ترے چار چوارے سے بہت پرانے نو سن جناب۔ کہ اس نے اٹے تو پتہ لگنا پیا، واقعہ بہت پرانا ہے۔ بہت پرانی ہے، بہت پرانی۔ تو کون سا لال جی اٹ جڑی ہے نا، اٹ جڑی ہے نا، اس طرح ہے۔ ہاں، اس طرح۔ یہ اٹاں نی نشانی ہے، باقی تو پتہ نہیں لگنا۔ اٹ بڑی۔ تے باقی اگے جو لوگ ادھر ویو شو کرا، ہور جڑے اک دو پرانے گھر نے انہاں نا۔ اچھا، اگے جو لے جا۔ اک اے جی بھینو بھراؤ پرانا مکان ہے۔ یہ ہن سورج لگنا پیا ادھر صحیح دسنا نے، تے اک اگے ہور چوارا آئی گیا۔ اے علمدار جی چوارا نواں لگنا میکی تے۔ نہ، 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 پرانا ہے، ہن کوئی جنا آیا سی انگلینڈ تو، رنگ روغن کرایا، اچھا، اچھا۔ تیار کرایا سی۔ ٹھیک ہے۔ یہ بڑے عرصے دا چوارا ہے۔ یہ بھی پرانا ہے۔ بہت پرانا۔ اس مطلب جڑے چوارے اتھے لبسن اساں کی پرانے۔ پرانے لبسن، نواں سا کوئی نواں نہیں لبنا۔ نواں بھینو بھراؤ چوارے چانس کوئی نہیں۔ اے جناب، ہن تو تیار ہی نہیں کرنا، پہلے رولا پیا سی ڈیم نے، اسی وجہ لوکاں تیار ہی کوئی نہیں۔ تیار ہی کوئی نہیں کیتی، اسی خالی رنگ ہی ہویا۔ اے رنگ روغن جناب، وہ جی تیار کری گیا انگلینڈ ہونا۔ آپ انگلینڈ ہونا۔ سیٹنگ سوٹنگ کری گیا، ماموں نے آیا جانے نا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اسی تیار تو کری گیا۔ ماشاءاللہ۔ چلو، پیو نے اسے نشانی تے رکھ۔ ہاں، ظاہر ہے، اتنے تو ہونے چاہیے، جس نہیں پٹنا، اس کی مقصد ہی کوئی نہیں۔ چلو، رنگ روغن ہوئی، تھوڑا تیار ہی۔ سائز ہی رہی ہے سارے اندر۔ ہاں جی، جندرا لگا ہونے بھینو تے بھراؤ۔ تے باقی ساں چوارے نی بلڈنگ تکو۔ کمرہ اک اپر خالی مومٹی ہے، اک کمرہ، اک اس تو تھلے کمرہ۔ یہ کمرے بڑے مطلب پیارے۔ لات ہی کون سی؟ لات ہی کون سی؟ چار جنے گئے، وہ تو کول اندر ڈیکوریشن بڑی سوہنی ہے۔ یہ ہویا نا۔ تکی سکنے ڈیکوریشن، ادھر سورج لگنا پیا۔ وہ دروازے نے تو کول بھینو بھراؤ۔ ڈاٹاں، ڈاٹاں۔ ڈاٹاں تک پرلے پرانے نے ملو، تھوڑے جہے۔ ہن قدیمی پرانے نے پرلے پاسے بھی۔ ہن گیٹے جندرا لگا نہیں تے گیٹے نے اپر جلاں سائیں دساں۔ ادھروں دسی پے نے۔ جی بھینو بھراؤ، فائنل اساں اک جگہ ہور لوڑی جتھوں اساں کی کولوں دسیا جائے مکان۔ اساں ہے تکو یہ کتنا پرانا ہے۔ پرانے دروازے۔ پرانے دروازے تساں تکو لوہے نے رہے نے، پتری نے دروازے بنتے۔ اج کل جیڑے لکڑی نے دروازے نے، انہاں کولوں 100 درجے چنگے نے۔ او چوارا جیڑا جنا تیار کری تے گیا، ماشاءاللہ۔ ابے نی نشانی جیڑی سی، انہاں آکھیا پٹنے تے ایسے نہ تے تیار تے کری جانا۔ کیا خیال نندار جی؟ صحیح گل ہے۔ بہترین ہے جی۔ بھینو تے بھراؤ تکی سکنے ہو جی، ڈیم نی وجہ سوں کتنا نقصان ہوئی گیا۔ اے مکان تکے نے اتھے کتنے مکان بنتے سن۔ جیڑا چوارے مارو، وہ بھی بہت پرانا ہے۔ اے چوارا، مین جیڑا چوارا سی نا، اے سی، جس نی وجہ سوں میں سپیشل آنڈ کیتی اج۔ کیا پتہ مڑی دوبارہ اس نال ملاقات چوارے نال ہوسی وی یا نہیں ہونی۔ فی الحال تساں چوارا تکسو، تساں واقعی آخسو کوئی چوارا ہے سی۔ ہن تے چارا رلی گلی گیا۔ چوارا نہیں سی، اولا سر بنگلہ سمجھو، اے کوٹھی سمجھو۔ بنگلہ سی۔ ہاں، اے اس حساب تک کوئی جنریشن تے ہن تے جناب اسی تباہی پٹن کی ساری جناب۔ کچھ ککھ نہیں رہیا، اے ہن ڈیم نے والے تک کتنے سوہنے اساں کتنے خوبصورت بنائے اپنے رہنے واسطے۔ ڈیزائن بنایا اس نے۔ ٹھیک ہے۔ تے علمدار جی کس ناں آیا؟ یہ زید ناں آیا جنا۔ جی، جی۔ اس ناں آیا بزرگاں نا پتہ نہیں کیا ناں سی تے۔ ٹھیک، ٹھیک۔ تے ایوب نا پنیال لگنا۔ ہاں، زید، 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 ٹھیک ہے۔ پنیال لگنا تے تکو کتنے اگلے چاہت نال بنایا سی۔ چاہت نال۔ ڈیزائن وی تکو نا جی، یہ جو ڈیزائن میں کسا چوارے نا نہیں تکیا جے توڑی۔ تکیا نہیں اج دہاڑے جی۔ نہیں تکیا۔ او بننا وی نہیں نے۔ نہیں بننا۔ حقیقت گل ہے، نہیں بننا۔ بننا وی نہیں نے۔ اس گلے کوئی شک نہیں۔ ڈیزائن کوئی ککھ نہیں بننا۔ ہن دروازے پٹن گے، دروازے بڑے بڑے سوہنے سن پرانے۔ یہ گل ہے۔ ڈیکوریشن والے دروازہ چان ہی نہیں ہونا ہونا سی۔ اتنا بھارا سی نا۔ ساڑے ہونے ہونے سن پرانے زمانے نے۔ تے انہاں نے اولا مارنے ہونے سن، ایتھے کوئی ہوندے سی، مارنے ہونے سن، گھومے تاں وی نہیں پٹنا ہونا۔ پٹنا ہونا سن۔ ہن دروازے کی مکا مارو تے۔ ہن مکا نہیں، ایاں کرو۔ اندر لا جانا۔ اندر لا۔ تکی سکنے باقی بھینو بھراؤ جیڑا اے برانڈا بونا، اس برانڈے لاٹ۔ بہت بڑی قربانیاں ساڑی تھوڑیاں۔ یہ گل۔ اتنے پیارے گھر قربانیاں دے۔ اے ڈیم، منگلا ڈیم نی وجہ تو جیڑا نا اساں سمجھی کرو قربانیاں دتیاں اے مکان۔ یادگار جناب، ساڑی جگہ سی۔ ساڑے پیو دادے نی جیڑی سی جگہ نی، او ساری منگلا ڈیم بنے چاہیے کیندی۔ بھینو بھراؤ، میں کوشش کرساں کتھے آلا اپر چڑھنے نی۔ یہ علمدار نہیں میں نہ چاہنا۔ نہ، باؤ چاہنی نہیں ہونا۔ انہاں کو چاہنی ہونا، اس وجہ سے جیڑا نا میں آپ چڑھساں۔ ہاں، سیڑھیاں تک ہی تے میں آخیا نا۔ ہاں، سیڑھی آئے نے۔ بھینو تے بھراؤ، ایک سٹوری نے اپر میں چڑھی آئے نے۔ تے تساں اندروں سائیڈ دسی ہے اس بارے نی۔ اے دروازہ ہونا سی جیڑا باہر ہے، ویو تکنے سن ڈیم نا۔ ٹھیک ہے، اے ڈیم نا ویو سارا اساں تکی سکنے آں۔ او گڈیاں جانیاں وی نے روڈے پر۔ ادھر فرنٹ وی سی تے ادھر بیک وی، فرنٹ دوئے چیزاں جیڑیاں۔ اس دروازے پاس جاؤ تے اے ایک کمرہ سی، ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ باقی تکنے اپر سٹوری وچ ہونا جی، اساں کی او دسنے آں۔ او سٹیپ گھنی اتھوں چھال ماری تے اے راہ رچنا پیا۔ تے اتھوں اپر جانا اور پوڑیاں پر دھوننا چڑھنا، اتھے اساں تکی سکنے جیڑا اپر ڈڈاراں گھر بنایا وا۔ میں کوئی پتہ نہیں ڈڈار جیڑے بڑی گئے، مکی شک ہے ہسپتالے تک وی نہیں پہنچن دین گے۔ باقی تساں چوارے نی بنتر تساں تکی سکنے اپروں وی۔ بنوں وی پوڑیاں اور اپروں گلا آیا وا۔ میں اتھوں جمپ ماری تے راہ چڑھیا اس نے۔ ہن مڑی جمپ ماری تے پار چڑھساں کیاں جی اتھے پوڑیاں پٹن گئیاں وا۔ باقی ویو تساں تکیا سی۔ ماشاءاللہ بہت پیارا چوارے نا۔ ہن بن ٹلے آں، باقی قدیمی کھوہ پرانے نے ایک دو اس گراں نے، تساں کی او وی چیک کراساں۔ ایک تے او سامنے ہے، اس چیز میں شک کوئی سپلائی شپلائی نہیں آئی رہی۔ تے ایک جیڑا اگے تک ہی ہے نا، اس کی سپلائی شروع ہے۔ آخرکار تساں چوارا دسی جاندا، تے ہن مڑی تے اساں آئی گئے جیڑے ایک دو کھوہ رہنے سن، تساں کی کھوہ دسیا، او تے مل پرانا سی۔ او تے سمجھو سپلائی اس پر کونی مشک ہے۔ تے ایک جیڑا کھوہ اگے آ، نمدار جی، اے کھوہ وی بہوں پرانا ہوسی ماڑا۔ کافی پرانا جی۔ اے پہلے او کھوہ ہونا سی، او چھپراں نے کھوہ۔ ہاں۔ اس تو بعد اے کھوہ لیتا سی۔ اے کھوہ لیتا۔ تے اے وی مشک ہے 100 سالاں نے کول کالی ہوسی۔ ہاں، بالکل۔ اس تو گھٹ نہیں ہوئی سکنا۔ بہت پرانا ہے۔ کافی پرانا ہے۔ کافی پرانا نہیں ہے بھائی۔ ہن ساڑی وی 50 سال، 50 اساں کرنے رہے ہاں۔ تے پھر اس کی صورت سنبھالی تے تکنے رہے ہاں۔ اتھا پہلو ماڑا گھر ہونا سی بن۔ اچھا۔ تے مڑی اتھا بنایا نا۔ اچھا۔ تے اتھا تساں تریے سٹیپاں پر گئے ہو ہن۔ ہاں۔ پہلے بن، پھر اتھے، پھر تریے سٹیپ پر اپر چڑھے ہن۔ تے اتھے ہمیشہ کہ اس تو، اتھوں گئے ہن 50 سال ہوئے اس نے اتھے۔ ہاں۔ ٹھیک ہے، تے ہن اتھے گئے ہن، اساں کی 15 سال اتھے ہوئی گئے۔ 15 سال اتھے ہوئی گئے۔ ٹھیک ہے، تے اگے سال 65 سال اتھے ہی بنی۔ 65 اتھے بنی ہے، تے باقی پہلو کھوہ کھنتے آ۔ کھوہ کھنتا، یہ گل ہے۔ ٹھیک ہے۔ بڑے عرصے نال۔ بہت پرانا کھوہ ہے۔ اے تختی لگی سی ماڑے بزرگاں نی۔ اچھا۔ او کیا پتہ او دسی یا نہیں دسی۔ اس نے جیڑی او پار گھر نا جی، ہاں، ہاں۔ او پار کس نے نا؟ اے ڈاکٹر اقبال والے نے۔ اچھا، اچھا۔ تے نال ایک علی اصغر ہونا سی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے ماڑا بنیا ہونا سی اللہ دتا۔ اللہ، اللہ۔ اے انہاں نے گھر ہونے۔ اتھے اللہ ناز شریف ہونا سی۔ ٹھیک، ٹھیک۔ اے نکو ہونا سی۔ ہاں، ہاں۔ اکثر ہونا سی، او سی۔ اچھا۔ تے باقی شیرنی والا۔ ٹھیک ہے نا، شیرنی والے سارے اتھے سن۔ ہاں۔ اے جی بھینو تے بھراؤ، کھوہ آئی گیا نے۔ ہن جے تختی ہوئی اتھے۔ بہت پیارا پانی سی جی، بہت پیارا۔ تے اجے تک چلنی نا موٹر ہمیشہ کہ؟ چلنی پئی موٹر، چلنی۔ اے تختی ہے نا بھائی۔ بھیناں تے بھراؤ تکی سکنے ہو کھوہ بہت قدیمی پرانا، او ٹرپین لگی وی نے، اے پرانے دور سی، ہن موٹر لگی۔ ہن او بند ہے، پیٹر او پیا۔ پیٹر او پی گیا نے۔ ٹھیک ہے، او دکھنے، ٹینکی او دکھنے۔ ہن خالی سپلائی نا پانی جیہڑا کسے موٹر لائی ہوئی ہے خواجیاں، او جانا پیا۔ تے تختی کتھے لگی سی رمضان جی؟ اے تے وچ لگی سی، پرلی سائیڈ تے کول اندر لگی ہوئی ہے۔ اے سائیڈ پہ تکنے جی بھیناں تے بھراؤ۔ اتھے تختی آنے سے لگی، می شک او ختم ہوئی گئی ہوسی۔ ہاں، او لگی ہوئی، لگی ہوئی۔ او تختی وی لگی ہوئی، ہن تختی بھی صحیح دسی، یعنی جس نال اے تکنے ہاں۔ اے بھینو بھراؤ تختی نے ناں پڑھی گنے، جتنے کہ ماڑے زوم ہوئی نے، میں اتنے تے کری اڑیا۔ اے لمدار نے ہم سسٹر انہاں نے اے تختی لوائی سی، بزرگاں نے ناں پر، بزرگاں نے ناں پر۔ اے کھوہ اس ویلے انہاں نے تکی سکنے ہو کتنا پرانا ہوئی سکنا ہے۔ پانی دسیا نے، جے نہیں دسیا نے تے میکی بائی اڑے۔ میکی آپو کونی دسیا، تساں کس طرح آکھاں دسیا؟ اے ہن دسیا نے۔ تے کیا نے نا؟ لمدار نے بہت میٹھا پانی سی۔ تے میں ہن ڈیم نا پانی وچ مکس ہوئی گیا، ہن کتھوں مٹھاس رہی؟ ہن تے بہت بڑی مٹھاس گئی، او گیس گیا نے۔ ہن جامع شیریں بنی گئی۔ ہن نیمبو والا شربت بنی گیا۔ ہن نیمبو والا بنی گیا۔ ہن تے ہر گھر گھر نا پانی۔ ایہہ گل ہے۔ باقی تساں تکی سکنے بھینو بھراؤ، ادھر سارا گراں جیہڑا ہے، پوٹھے شیر نا گراں جیہڑا سی نا، بہت تگڑا گراں سی۔ اے جیہڑے سارے اے تلے خواجے سے نے نا، اے خواجے نے گھر نے۔ اچھا۔ مکمل۔ اے تکی سکنے۔ تے جدھر ہن لمدار نا ذکر کیتا نا، اے خواجیاں نے گھر سن سارے۔ ٹھیک ہے نا، ہن اتھے تے ہن خالی بوٹے شویدے نے رہی گئے نے، تے کمباں نے رہی گئے نے۔ تے جیہڑی وچ او ٹینکی دسنی نے، او سمبلا نا موڑا نے۔ اس اپنے گراں نے پاسے صحیح دسنا ہے، تے اگے بوٹے جنس۔ باقی رار پار چکسواری، میرپور، کارگڑھ، خان آباد۔ بھینو بھراؤ وزٹ کیتا اپنے پوٹھے شیر نا، لمدار، ظہیر، انہاں نے گراں نا۔ اے نال انہاں کی لسا تساں بایا سی، لسا آندے میں جلو تے تھوڑا ویو کراؤ۔ مین چیز جیہڑا چوارا سی نا، او تساں دسنا سی، او دسیا۔ باقی گراں نے گھر جیہڑے دو چار سن چوارے پرانے پرانے، او تساں دسے۔ اجے نی ویڈیو ماڑے بھینو بھراؤ بہت مزے نی ہونے آلی نے، مس نہ کرے۔ ہن جلنے آں بلے منے بازارے آلے پاسے۔